زان ماو بخا پتا می چی ظلمت کڑی دا زانا ماو بخا پتا می چی ظلمت کڑی دا ما چی ددی دور دخکلو محبت کڑی دا زان ماو بخا پتا می چی ظلمت کڑی دا پا انسانت دمرا مین یم چی کیاس نلری پا انسانت دمرا مین یم چی کیاس نلری خود انسان لوحشتونو میں نفرت کڑی دا خود انسان لوحشتونو میں نفرت کڑی دا ما چی ددی دور دخکلو محبت کڑی دا زان ماو بخا پتا میں چی ظلمت کڑی دا یا با اقرار یا با انکار دو احتمال لری یا با اقرار یا با انکار دو احتمال لری زڑو غٹوم جانان توایم دا منت کڑی دا زڑو غٹوم جانان توایم دا منت کڑی دا ما چی ددی دور دخکلو محبت کڑی دا زان ماو بخا پتا میں چی ظلمت کڑی دا سترگی بگر میں وزڑ گیا سترگی بگر میں وزڑ گیا گلی متری کھوا سترگی بگر میں وزڑ گیا گلی متری کھوا خو فرشتے سم کوشش پا خلقیت کڑی دا خو فرشتے سم کوشش پا خلقیت کڑی دا ما چی ددی دور دخکلو محبت کڑی دا زان ماو بخا پتا میں چی ظلمت کڑی دا دا زمانے دا الزامات او دا شرور باوجود دا زمانے دا الزامات او دا شرور باوجود لا خدای تل میں ورت سوال دا مغفرت کڑی دا لا خدای تل میں ورت سوال دا مغفرت کڑی دا ما چی ددی دور دخکلو محبت کڑی دا زان ماو بخا پتا میں چی ظلمت کڑی دا